ڇو پٽ؟ اهو ٿئي ڪڪڙ بابا اهو. او جمعي جو ڏهاڙو اٿئي، داڻو اهو ٿئي. جمعي جو ڏهاڙو اٿئي، فقير جو سوال آ. فقير معاف ڪر يار. فقير تنهنجي تڏي تي آيو آ، فقير جو سوال پورو ڪر، ٻيڙا پار ٿيندئي. او پئسي جي گهرج ناهي. ڪهڙو فقير ڪرسي تي ويندو، فقير نه روڙي تي ويندو. وي فقير وي وي، 2 منٽ ماٺ ڪر، اسان کي ٿورو ڳالهائڻ ڏي يار. تو بان ڪر فقير، وڏو ڦيرو. تون 2 منٽ خاموش ڪون ٿيندي يار؟ يار ڪونهي اڃا، آئون چوان پيو. اي فقير اهو به سوال ٻڌو، ڪڪڙ جو ذڪر اٿئي. اري فقير تون 2 منٽ تيار ڪونهي يار. تون چاچي جمعي کي چئو هن کي اڃا تيار ڪر، گهٽ ۾ گهٽ 7 لک تي ويڙهائڻو آهي. چاچا جمعو گذاري ويو يار، هو گذاري ويو، ڪڪڙ مون کي ڏئي ويو. گذاري ويو، خير هي چاچو جمعو گذاري ويو. ان واري ڇوري کي چئو، چئو پڻهين جو پٿر پوء ڪر، پهرين ڪڪڙ کي تيار ڪر. سڀاڻ چيو پرينء مهل لڳو پيو، ڇا حالت لڳي پئي ڪڪڙ جي يار. هن 4 لک تي ويڙهيو، کٽي آيو. اي پيلو پٽ، اهو ڪڪڙ مون کي ڏيو ته ٻيڙا پار ٿيندو. فقير ڳالهه ٻڌ، فقير کي 500 رپيا ڏئي ڇڏ. پئسي جي گهرج ناهي، فقير کي خوش ڪرڻو اٿو، اهو ڪڪڙ ڏيو فقير کي. فقير هن ڪڪڙ جو توکي کنڀ به ڪونه ملندو. کنڀ جي فقير کي نه مليو ته اوهان کي به ڪجهه نصيب ڪونه ٿيندو. اڙي پٽ نه فقير، هي ڪڪڙ چڙهي آيو نه، 5000 توکي ڏيندس بس. دعا ڪر، دعا ڪر ڳاڙهي پٽ کي. ڪونه چڙهندو يا فقير وٽ چڙهندو. دعا ڪر فقير، دعا ڪر. جو ڪڪڙ آيو فقير کي ڏيو، توهان ٻيڙا پار ٿيندا، لا اوهان کي ٻيا ڪڪڙ ڏيندو. 3 4 لک تي وڙهي آيو آهي، ان ڏينهن ڪڪڙ ڏيندا. هي لکن جون شيون آهن. لکن جون شيون هجن چاهي ڪروڙن جون هجن، فقير کي ڏيو نه ته هليو ويندو اهو ڪڪڙ. فقير ۾ ڳالهه ٻڌ، هن ڪڪڙ جا ٻچا توکي ڏينداسين يار. اهو ڪڪڙ ڏي واپس ڏي اسان کي. کپي اهو ئي ڪڪڙ کپي. هي ڪڪڙ کپي فقير. اڙي تون بندوق کڻي اچ پريان. ڳالهه ٻڌ، بندوق جي ڳالهه پوءِ ڪجان، آئون فقير ڪونه آهيان. پوءِ تون ڪير اٿئين آخر؟ آئون پاڻ ڪوڪڙي آهيان منهنجا ڀاء، آئون پاڻ ڪوڪڙي آهيان. هارائي هارائي اهڙو ٿي ويو آهيان، اهڙا اوهان جا حال نه ٿين. ماٺ ڪري ٻيو ڪو ڪم ڪريو. آئون پاڻ ڪوڪڙي آهيان منهنجا ڀاء، آئون پاڻ تريو زميندار هوس، ان ڪڪڙ نه منهنجي به اها حالت ڪئي، اهڙو چيلهه ۾ ڳٽ آهي. اڇا معنيٰ پوء هي ايڏو نڀاڳ آهي. ڪڪڙ کي توبه ڪريو، هي پکين کي ورهايو ٿا، ان ۾ ڪو به چڱائي جو ڪم ڪونه اٿو. مون کي فقيرن ڪڪڙن تي شوق نه ڪيو ڀاء. يار حقيقت آهي، توبه ڪريو، توبه ڪريو. بس اڄ کان پوء فقير اسان به بس تنهنجي ڳالهه تي عمل ڪيوسين. بس ڪڪڙ مان ڪڍ هٿ، بس ڪڪڙ کي سير وجهو، فقير کي کارايو، پاڻ به کائو. ڪڪڙ مان ڪڍ هٿ ۽ هل ته هلي الله الله ڪريون. هي جيڪي 2 ايڪڙ ٻني آهي نه، اها به اهو ڪڪڙ ويندو هليو کائي. پوء پاڻ به اهو ڳچي ۾ هٿ وجهو ۽ فقير سان گڏ پنندا ته اي بندا ڏئي وڃ نالي الله جي. مون کي ته پنڻ به اچي ٿو، توکي ته اهو به ڪونه ٿو اچي. هلو هلي هلو هلو هلو، مون کي کڻي هاري رکجو، ٻني وري مون وٽ به ڪانهي ڪا. هلو.